Salut, donc en ce qui concerne la deuxième leçon, dans le titre, quelques propriétés de l'air et ses caractéristiques. فيما يخص التمرين الأول donc le premier exercice compléter le tableau ci-dessous avec les mots كمل جدول باستعمال كلمات augmente ارتفع diminue انخفض. Puis dans la dernière colonne فيما يخص الخانة العمودية اللي هي هذه du tableau في un dessin représentant chaque situation. إذا غنرسمو هاد الشكل هنا اللي كيمثل كل وضعية ولا كل تجربة. إذا أولا القراءة ديال الجدول lors de la compression إلى لا انضغاط غاز emprisonné dans une seringue يعني محجوز داخل محفظة son volume ماذا يحدث له؟ هل يزداد augmente ou diminue؟ bien sûr diminue. Sa pression alors que sa pression augmente. Le dessin associé là. Donc il y a un manomètre qui mesure la pression à l'intérieur de la seringue, bien sûr la pression du gaz. Et le volume qui est à mi-course, une fois je pousse le piston, le volume diminue, alors que la pression, qu'est-ce qu'on fait 5 مثلا hectopascal ولا 5 bar. La détente هي le contraire de la compression. هو فك الضغط ديال الغاز emprisonné dans la seringue. Bien sûr le volume il va augmenter بينما sa pression diminue. Donc le dessin associé هو هذا. كتلاحظوا الحجم ديال هذا الهواء اللي كيكون على الشكل اللي هو اصفر الحجم يزداد بينما الضغط كان هنا في 5 رجع في 1. إذن الضغط يتناقص. إذا كملاحظة لو فوليم إلى بريسيون هاد المقدارين بجوج فيزيائيا كيكونوا متعاكسين. إلا كان واحد مثلا منخفض الآخر كيكون مرتفع. إذا هذه كملاحظة. إذا en ce qui concerne l'exercice numéro 2, donc je complète هذه الفراز. إذا l'air contient environ combien فيما يخص pourcentage يعني يحتوي الهواء على كم من ثاني أكسجين يعني من ناحية ديال النسبة المئوية. دونك d'après le cours تقريبا 20%. L'air contient 78% de diazote. Donc كتبقى لي تقريبا واحد un autre pourcentage ولا le reste du pourcentage كيبقى pour les autres gaz. Quand on tire le piston يندجر المكبس le volume bien sûr qu'est-ce qu'il fait le volume? Le volume augmente alors que la pression diminue comme je vous ai dit. On peut mesurer la pression dans la seringue يمكن قياس الضغط في المحقنة باستعمال المانومètre. إذا l'exercice numéro 3 donc il y a deux figures. Bon donc il y a deux figures. Bon عندنا la seringue هاد l'orifice الفتحة ديالها ولا الفوهة a été fermé par le doigt et la main donc tire حقاش هنا عندي la compression. Bon pousse هنا غادي ندفعو المكبس لأن عندي la compression. طلع فيها هاد المحقن المدرج. كاين التدريجات الكبيرة مثلا التدريجات الكبيرة وكاين التدريجات الصغار. كاين لي غروند et les petites déviations ولا gradation. دونك مثلا الانتقال من التدريجة الكبيرة للصغيرة بشحال كنمشي ب10 لوحدة مليلتر. دونك يتعلق الأمر بالحجم الفوليوم. بينما التدريجات الصغيرة هي النصف هي منتصف هي 5 مليلتر. إذن quel était le volume d'air initial dans la seringue? Bien sûr avant de le comprimer. Comprimer c'est un verbe, c'est le verbe de non-compression. إذن ما هو أو ماذا كان حجم الهواء البدئي في المحقنة قبل يعني ضغطه أو انضغاطه. Bien sûr هنا كيوريك repère de lecture يعني علامة قراءة كيف نقرأ. إذا كنقرأ انطلاقا من هذا الرمز هذا. إذا هذا المؤشر هذا لاحظتو هذا لاحظتو جيدا هذاك المؤشر يشير إلى 60 مليلتر. Donc le volume d'air c'est 60 millilitres.
Question 2. Quel est le volume d'air initial final dans le être donc c'est l'imparfait هنا في البريزون. اذا في المرحله النهائيه هذه دونك بعد يعني الضغط يعني ضغطه ولا انضغاطه شنو هو الحجم هنا غنديروا لا ليكتور اذا يتعلق الامر بلا فيغور 2 دونك ici غادي هنا كنقراو هذا هو الحجم كيكون الهواء هنا القراءه ديال الحجم ديال الهواء انطلاقا من هذا المؤشر هذا المؤشر يشير الى المنتصف ديال هذيك التيتاتيه اللي كتكون ما بين 30 و 40 اذا عندي 30 هنا كنزيد منتصف اللي هو 5 اذا 30 زائد 5 هي 35 مليلتر. Donc question numéro 3. Donc quel volume va-t-il diminuer au cours de la compression? Donc قال لك هنا عطيتك الحجم البدئي وهنا عطيتك الحجم النهائي. نعم لكن الا قلت لك ما هو حجم الهواء الذي تناقص اش كندير واحد العمليه رياضياتيه كندير عمليه الطرح سوستراكسيون كندير 60 ملم الحجم البدئي ناقص الحجم النهائي اللي هي 35 ملم اللي كيعطينا 25 ملم représente le volume d'air اللي تناقص. Donc dernière question, exprimez en pourcentage la diminution du volume au cours de la compression par rapport au volume initial. Donc, le volume initial هو 60 ml. Le pourcentage اللي غنعطيه 100%. Et donc, on va calculer le pourcentage اللي غناخدوه هو x اللي كنبحثوا عليه المجهول اللي كيوافق 25 ملم ديال حجم الهواء الذي تناقص. إذا en s'appuyant sur la règle des 3 donc كنلقاو هاد لا غولاسيون إذا كنديرو 25% وكنقسموه على 60 ملم. إذا هنا الاختزال كنختزل المليمتر مع المليمتر 25 كنضربو في 100 كتعطيني 2500 كنقسمها على 60 كتعطيني 41.7 وهاد لو بورسونتاج هو هذا اللي هنا دونك 41.7% qu'est-ce qu'il représente le volume initial qui a été diminué au cours de la compression. إذا 41.7% من هذاك الحجم البدئي اللي تناقصت. Exercice numéro 4. Donc, on réalise des expériences schématisées ci-dessous dans les conditions normales de température et de pression. Donc, à la masse d'un litre d'air dans ces conditions, c'est 1,3 g. إذا إلا خديت 1 لتر الكتلة ديالو هي 1.3 غرام في هاد لي كونديسيون نورمال. عندي التجربة الأولى والتجربة الثانية. التجربة الأولى كاين étape 1 étape 2. Étape 1, nous avons un ballon gonflé. On mesure sa masse en utilisant la balance. هاد la valeur de هاد القيمة. ابخي كنستعملو هاد المضخة لا بومب باش كنضيفو هاد الحجم من الهواء. On mesure de nouveau la masse. كنلاحظو بأن الكتلة مقارنة مع الكتلة البدئية كتزاد. Très bien. On passe à la deuxième expérience. Donc أنا عندي une autre expérience. Le ballon maintenant عنده 153.1 غرام. J'utilise une aiguille creuse واحد الإبرة خرجت واحد النسبة ولا واحد الحجم محدد من الهواء. كنقيس الكتلة من جديد كنلاحظ بأن الكتلة ناقصت. Donc, quel est le rôle de la pompe? ما هو دور المضخة؟ Réponse, la pompe a pour rôle d'ajouter un certain volume d'air dans le ballon. كتزيد واحد الحجم محدد من الهواء في الكرة. Donc la question numéro 2, quelle conclusion peut-on tirer de l'étude des étapes 1 et 2? Pourquoi? هو الاستنتاج الذي يمكن استخراجه يعني من الدراسة ديال الخطوة الأولى والرابعة يعني في التجربة الأولى. Pourquoi? Donc réponse immédiate. On tire que l'air a une masse إن الهواء عنده واحد الكتلة comme propriété كخاصية. الهواء عنده حجم أيضا عنده كتلة كخاصية. Pourquoi donc الجواب ديالي parce que il y a une différence de masse الفرق على مستوى
كتلة entre les deux étapes. Et cette différence due à l'air السبب ديال الاختلاف هو داك الحجم الهواء اللي زدنا. Donc la masse bien sûr a été augmentée du ballon. Question numéro 3. Quel volume d'air a été aspiré par la pompe pour introduire dans le ballon entre les étapes 1 et 2. Donc il nous demande de calculer le volume الحجم ديال الهواء التي تم ضخه من طرف مضخة في الكرة. Donc qu'est-ce qu'on a? Donc كنديرو la différence entre les deux mesures. واحد معايا باش نلقى الكتلة أو الحجم، باش نلقى الحجم ديال الهواء اللي كيكون هنا، أول حاجة خصني نلقى الكتلة ديال الهواء التي تم إضافتها. اش كندير؟ كنشد هاد الكتلة النهائية كنقسمها من الكتلة البدئية، كتعطيني الكتلة ديال من؟ الكتلة ديال الهواء التي تم ضخها. وباستعمال هاد العلاقة ديال 1 لتر كتمثل 1.3 غرام يمكن لي نستخرج الحجم ديال الهواء الذي تم ضخه. دونك كندير الفرق باش كنلقى 2.4 غرام ديال من؟ ديال هداك l'air qui a été aspiré par la pompe. Maintenant on doit calculer le volume. حنا عندنا ديك العلاقة اللي كتقول لك هذه، عندي هاد العلاقة كتقول لك 1 لتر d'air représente 1.3 غرام. دونك انا شنو مطلوب مني؟ عندي 2.4 غرام ديال هذاك l'air مطلوب مني نحدد الحجم ديالو. كنستعمل لا ريغل دي 3. دونك كنشد واحد كنضربو في 2.4 دونك دي زونيتي منساهوش وكنقسم على 1.3 غرام. اذا الغرام مع الغرام كنختزلو، لتر كنحطو هنا وحده وكندير 2.4 نقسم على 1.3 كتعطيني هاد القيمة 1.37. C'est le volume d'air qui a été aspiré par la pompe. Très bien. Maintenant, on passe à la 4e question. Quel est le rôle de l'aiguille creuse entre les étapes 3 et 4? ما هو الدور ديال الإبرة في التجربة الثانية؟ C'est simple. Le rôle c'est de dégonfler le ballon d'un certain volume d'air. الدور ديال الإبرة هو كنستخرجو أو لا نفرغ واحد الحجم محدد من الهواء، يعني من الكرة. Question numéro 5. La conclusion. L'air possédait une masse. Oui. Est-elle confirmée par les étapes 3 et 4? Pourquoi? On va lire. Donc on en tire que l'air a une masse. Confirmé. D'abord, c'est la confirmation. Parce qu'il y a une différence de masse entre les deux étapes, l'étape 3 et l'étape 4. Et cette différence toujours سببها الهواء الذي تم استخراجه. هنا la masse ديال le ballon شنو وقع لها a été diminuée. Très bien. Et finalement la 6e question c'est quel volume d'air a été libéré entre l'étape 3 et 4. إذا هنا كنبحثو، هنا on a déjà قلبنا على حجم الهواء الذي تم ضخه من طرف المضخة، هنا نقلب على الحجم الهواء التي تم استخراجه باستعمال الإبرة. إذا كنستعملو نفس الخطوات. إذا غنشد الكتلة، هي الكتلة ما هي الكتلة؟ الكتلة واحد المقدار فيزيائي موجب. أنا ما كنديرش بصفة عامة الكتلة، كندير الحالة النهائية ناقص الحالة البدئية، يعني كندير كما هنا درت مثلا يعني الفينال لا ماس فينال ناقص لا ماس إنيسيال ديال الكتلة النهائية ناقص الكتلة البدئية. لكن شوف معايا هنا، لا درت هنا الكتلة النهائية ناقص الكتلة البدئية غتعطينا قيمة سالبة، كتلة ليست سالبة. إذا اش كندير؟ كندير فرق الكتلتين دائما كندير الكتلة الأكبر ناقص الكتلة الأصغر. بمعنى غندير 153.1 غرام ناقص 152. دونك هادشي اللي غادي نديرو، غادي نديرو 153.1 غرام ناقص 152.2 غرام. دائما كنديرو الكتلة الكبيرة ناقص الكتلة الصغيرة، لأن الكتلة مقدار فيزيائي موجب. كتعطيني 0.9 غرام. سي كوا؟ سي لا ماس d'air qui a été libérée par l'aiguille creuse. Maintenant, on doit calculer le volume. On utilise la relation 1 litre représente 1.3 grammes. هادشي كنا déjà vu في le cours. Maintenant, on veut trouver le volume d'air qui représente 0,9 grammes. كنستعملو la relation de la règle de 3. Donc كنلقاو كنضرب 1 لتر في 0.9 غرام نقسمو على 1.3 غرام. Et donc
كنختزل الغرام مع الغرام وكنلقى 0.7 litres. 0.4 litres c'est le volume d'air qui a été libéré par l'aiguille creuse. Donc l'exercice numéro 6, les dimensions de la chambre de Mohammed, donc Mohammed, sont la largeur l'arbre, la longueur طول, la hauteur ou l'irtifaa. Donc ils sont exprimés en mètres. Bon, la première question, calcule le volume d'air qu'il contient en mètres cubes. لأنه الهواء حنا كنا قلنا بأن الهواء واحد اللي درنا له النمذجة كيعطينا كنديرو النمذجة بدقائق كتكون غير متراصة وغير مرتبة والهواء كيحتل يعني الحجم كله ديال هذاك الإناء ولا ديال هذيك الغرفة اللي كيكون فيها. دونك هادشي هو ديجا فيوش كنا شفناها في الأولى إعدادي. دونك لو فوليم ديال لا شومبر اللي غنحسبو دابا سي لو فوليم اوكيبي بار لير. هذه هي الخلاصة. Donc, calculer le volume d'air qu'il contient en mètres cubes et en litres. Bon. Donc, le volume de la chambre, donc, هذه définition فريديات. لا شومبر يعني الغرفة كتكون على شكل متوازي المستطيلات والحجم ديال متوازي المستطيلات هو الطول في العرض في الارتفاع. كنعبر عليها بالمتر كيوب. يمكن نعبر عليها بالليتر لأنه عندي عندي متر كيوب يمكن نعبر عليه بالليتر. مثلا عندي متر كيوب عندي 10 متر كيوب. بون عندي وي وعندي عندي لتر. بون عندي لتر بون 0. دونك باش نمشي من المتر كيوب للتر خصني نضرب في ميل. دونك هنا جدوى خصني هنا ندير تساوي خصني نضرب في ميل. دونك عندي 2.7 مضروبة في 1000. بيان سور لتر. دونك إلا حسبتها غتعطيني دونك 2.7 بون 27 فاصلة 3 مضروبة في 1000 تساوي 2.7 3 0 0 لتر تساوي 27300 لتر. دونك هنا عندي 27.3. إذا عندي 27.3 باش نحولها للتر كنضربها في 1000 كتعطيني دونك 27.300 مليلتر. معليناش. دونك هاد لا كيسيون غير او نيفو ديال لي زونيتي الوحدات. La question numéro 2, calculer les volumes de dioxygène et de diazote à mélanger pour remplir d'air cette chambre. لأنه الهواء كنا شفنا كيتكون من ثاني أكسجين وثاني الأزوت. دونك خصني نحسب الحجم ديال ثاني الأزوت والحجم ديال ثاني الأكسجين اللي كيكون في الغرفة. دونك شنو عندي الحجم ديال الهواء اللي هو 27.3 متر كيب غنمثلو بنسبة مئوية 100%. هو الكل. هذا هو الكل. إذا الكل اللي غنمثلو ب100% هو حجم الهواء. عندي الحجم ديال الأزوت كنقلب عليه. اش كنعرف بأن النسبة المئوية ديال الأزوت في الهواء هي 80%. بسيطة. إذا
إذا كندير مثلا هنا كندير لا ريغل دو 3 كنضرب مثلا كندير 27.3 كنضربها في 8 وكنقسمها على 100. إذا هنا البورسونتاج مع البورسونتاج كنختزلهم، هاد النسبة مئوية كتختزل، كدير هاد العملية الحسابية كتعطيك 21.84 متر كيوب. كندير نفس العملية بالنسبة للثنائي الأكسجين. إذا ثنائي الأكسجين كيمثل النسبة ديالو هي 20%. إذا كندير لا ريغل دي 3، إذا كندير 27.3 متر كيوب نضربها في 20% مقسومة على 100%. إذا كنختزل بهاد النسب المئوية، كتبقى ليا هنا المتر كيوب الوحدة هنا كنحطها هنا، كندير الحساب العادي كتعطيني 5.46 متر كيوب. إذا هذا سي لو فوليوم اللي هو يعني 21.84 متر كيوب، سي لو فوليوم ديال ثنائي الازوت اللي كاين في هذيك الغرفة. دونك ليكزارسيس نيميرو 7، اون بيز اون بوتاي دير كومبريمي. إذا نقيسو أو نزنو واحد القنينة ديال الهواء، هاد القنينة يعني خاضعة للضغط، كومبريمي مضغوطة. on trouve de une masse كنلقاو الكتلة هي هادي. on utilise la bouteille quelques temps puis on la pèse à nouveau, on trouve 20 كيلوغرام. اش كنلاحظو بأن الكتلة كتناقص. très bien. sachant que 1 litre d'air dans les conditions usuelles a une masse د 1.3 غرام. هذه كتعطيني كمعطيات خصني نستخدمها في التمرين. دونك كاين لو فوليوم داك كي اتي يوتيليزي. تري بيان ساهل. هنا عندي الكتل وانا بغيت نمشي للحجم. بغيت نمشي للحجم خصني نستعمل هاد 1 لتر كتمثل 1.3 غرام، لحقاش هنا عندي كتل. الا درت ندير الفرق ما بين الكتلتين غتعطيني الكتله ديال الهواء، لكن انا بغيت الحجم. باش نمشي للحجم خصني كنمر مع هاد العلاقه، 1 لتر كيمثل 1.3 غرام. اذا كندير الفرق الكتلتين باش كنلقى الكتله اللي كنعبر عليها بيان سور اون غرام اللي هي 100 يعني 800 غرام. هذيك الكتله ديال الهواء اللي شنو نقولوا داك الهواء اللي تستعمل. باش نحدد الحجم سهله، عندي 1 لتر كيمثل لي 1.3 غرام، وكنستعمل مثلا انا عندي الكتله كنقلب على الحجم ديال الهواء اللي تم استعماله وكنستعمل العلاقه الثلاثيه. اذا كندير 1 لتر مضروبه في 1800 غرام مقسومه على 1.3 غرام. اذا كنختزل الغرام مع الغرام وكنحط اللتر الوحده هنا اللتر وكندير العمليه الحسابيه كتعطيني هاد القيمه. Donc la séance a été touche sa fin, donc a été terminée. Donc merci pour votre attention.